لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيب ربنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال تبارك وتعالى في شأنه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جناب صدر مجلس حضرت اقدس مولانا خیر البشر صاحب حفظه الله تعالى او دې په سټیج باندې موجود ډېر خلی جید علماء کرام شیوخ اعظم مفتیان کرام یقیناً زد ٹول نمونہ نشم اغستے لیکن منگا و تاسو لے دا باغ و بہار جوڑ کڑے دے چپ دے کے نوجوانانو کم منڈ ترڑا والے دا مشرانو کم دا غی سر پرستی کڑے دا دنن پدے مادی دور کے او پدا سے ارز باندے چے دا چیلنجون ارز دا او پدے باندے دم رلوی جم غفیر را جم اکول د پیخور په سرزمین باندې د محمد رسول الله صلی الله علیه وسلم سپایان راجه مکول نو یقینا خکاریږي داسې چې الحمدلله که قادیانې وي او کداغه ګماش دی وي کداغه ملګری وي نو په کولاو غوګونو دی ووري چې کچری په پاکستان باندې په حکومتي سطح باندې یا په نورو اندازونو باندې پا پاکستان باندی نظریاتی طور یا ذہنی طور تاسو د تسلط کولو کوشش کول غواړی ناکاما نو انشاءاللہ پا خلب دا سی گزار او سکی چی چرے بمبل زکی دا سی گزار نوی سکلے انشاءاللہ
عزیزانو نن دور کې تاسو وګورئ یو سړی را پاسی خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم پسی کنزل کئی بل را پاسی خالق ارض و سما پسی کنزل کئی بل را پاسی قرآن کریم تا کنزل کئی بل خبیث پہ را پاسی صدیق اکبر رضی اللہ عنہ غند شخصیت تا کنزل کئی بل را پاسی صحابہ کرام رضوان اللہ علیہ ام علیہ مجمعین چیڑی بل را پاسی اکابر علماء دیوبند چیڑی سلسلہ را روانہ دا آئے دن مونگ یو خبر اورو لیکن الحمدللہ پا دی باندے فخر کو ما ڈیرو ملگرو تا داوئے میں مونگ گورو چا پاکستان کی پنزل سو کسان دا آغا دفی کم تا چی 295 سی ویلی شی دا غیلان دی پا جیل کی پراتی دی 295 سی ایف آئی آر پہ کٹ دے پولیس پہ خپل بیان ورکر دے اپ جیلونو کی پراتی دی او سزائے موت غیل ورکول پکار دی لیکن پنزل سو کسانو کی یو تملا پا تاریخ کی سزائے موت ندے ملاو چکل دان نملاوی گی الحمدللہ استاد حکومت او استاد آئین مطابق چکم تت نابالغ و یغ نابالغ اللہ را پاسولو تالیغ مردار سپلے کو او آئندہ بم دا سیوی انشاءاللہ تعالی ہمیں کسی کا کوئی ڈر نہیں ہمارے سامنے جب دو باتیں سامنے آ جاتی ہے میرے اللہ کی توہین معاذ اللہ یا میرے پیغمبر کی توہین معاذ اللہ رب کعبہ کی قسم ہم تکے تکے ہو جاتے ہیں لیکن اپنے پیغمبر کا بدلہ لے سکتے ہیں انشاءاللہ عزیزانو ننتا سوگورے دا قادیانانو کتابونا دا مرزایانو کتابونا ستاپ وطن کے کلاو خرسیگی انٹرنیٹ کلاو کا قادیانے پاگی باندراشی دا ربوی نا بیان ورکی او بیاغ پاگ بیان کی داوئی وی قرآن کریم کی آیت تے چھ سبحان اللذی اسرا بعبده لیلا من المسجد الحرام وی دا مسجد اقصان مراد مسجد مبارک دے کم چھ پا قادیان ہندوستان کے دے گویا دا کم عبدہی کی دا کم دا بندہ ذکر چھ دے نو اغیوی دا مرزا غلام احمد معراج تتلو محمد الرسول اللہ نو تلے منگور توائیو الحمدللہ حدیث معراج موجود قرآن آیاتون موجود دا امام الانبیاء منقبت موجود دا امام الانبیاء شان رب بیان کرے دے اغن آباد داغ صحابہ بیان کرے دے اغن آباد شاہ ولی اللہ تا سلسلہ را اور سیدہ اکابرین دیوبند را پاسدل آغا مسلکی بیانولو مشرفی بیانولو نند دنیا کم گڑ گڑ تلار شاہ تخپل ناروا سلوک کوا لیکن انشاءاللہ چید اہل سنت یو بچے ہم موجود وی انشاءاللہ تب زمان پا سرزمین باندے تسلط تا تچرم حاصل نشی انشاءاللہ الحمدللہ ہم اپنے اکابر کی تاریخ رکھتے ہیں زمان اکابر آغا وقت مراغے چھپا پنجو کی بن کریشو جعفر تانسیری نے تپو سکا دی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم شان و عظمت بیانول ستا ہوئی چھ انگریز دیرا پاسو لو پا پنجرہ کی بن کرو چار چا پیرے ور تمیخون ٹکوالیو جعفر تانسیری لوے پٹرین کی جٹکی ور کولے تول بدنی پا میخون سورے سورے شو گرمے موسمو دری میاشتی پا پنجرہ کی بندے دی دلی نا ملتان ترازی پا تول لارا باندے اگا میخون دا اگا بدن سورے سورے کرو پا کی پی پاو نو شو لیکن الحمدللہ دا خپل پیغمبر کازے پرے نو خودو او نبا چرے آئندہ دا پارا سو پری دی انشاءاللہ بیاد قادیانی کتاب را واخلا بازی خلق منگتوئی دیوبندیان فسادیان دی فتنہ و فساد خو رہی پھر قواریت پھیلا رہے ہیں ہم کہتے ہیں تم میڈیا پہ آکے اگر اعلان کرتے ہو کہ یہ پھر قواریت پھیلا رہے ہیں منگتدعوی دا پھر قواریت خو رہی
اسی تاسون عزیزانو تپوس کوم ستا په وطن کې کتاب راغه او په کتاب کې لیکلی دی کتاب نوم دی اسلامی قربانی پاغي کې لیکلی دی وای زمونږ پیغمبر معاذ الله ثم معاذ الله وای زمونږ پیغمبر غلام احمد وای دا د الله خزوا الله بل د کټ تر اتلو ما داغي خلاف आवाज اوچت کړو دی اکابر داغي خلاف आवाज اوچت کړو دی پټکو والے داغي خلاف आवाज اوچت کړو آیا دا فتنه ګری دا آیا دا دهشتګردی دا آیا زته پوس کول خوړم چې آیا دا فتنه خورول دی فساد خورول دی فرقواریت خورول دی کله خپل پیغمبر او د خپل رب د توهین جواب ورکول دی تاسو نه تپوس کوم نه نوجوان سب کہہ دو سمر خلق چې دی مجمع کې موجود دی پاکستان کی کتاب پروت تے اسلامی قربانی نوم دے پر ابوا کی چاپ کی گی سل دولسم نمبر صفہ باندے دا عبارت موجود دے چیغی کی اگدا لکلی دی ویز استا سو دا اللہ خزائم معاذ اللہ ویستا اللہ دا شپی زمان کٹ تر آزی تا سو ٹولو نتا پوس کوم دا دا سی پلی تاو مردار خلاف آوازو چا ٹول فرقواریت کی دیشی نا ٹول لا سوچت کی جواب راکی سمرہ مجمع کی جی سمرہ خلق دے غلا سوچت کی تولو ای دا فرقواریت نہ دے کنا چکل دا فرقواریت نہ دے پاکستان کے آرٹیکل 3 لاندے 1974 کے 106-260 لاندے کم ترامیم شوی دی آئین موجود دے 1947 کے دا پاکستان پا آئین کے علامہ شبیر احمد عثمانی پا درخواست باندے آئین کے دا شک درج شو چھ دا پاکستان سپریم لابا قرآن و سنت ہوئی بیا دروس پورے آگا آئین موجود دے او بیا پا کدا الفاظ موجود ہو چھ قرآن و سنت سرا کم آئین متصادم کی گی کم شک اگر دا پاکستان پاکستان دا آئین حصہ نگر زی پہ 1974 کے آرٹیکل 3 لاندے 106-260 لاندے چکم ترامیم اوشو پاغی کے دا درجو چکادیانے بزان تا مسلمان نوائی نن زمان پا میڈیا باندے سنگ قادیانے پر ان انٹریو ورکے اغویز احمدی مسلمانم دا پاکستان دا آئین مطابق دل اسوار لسکال قید پکار دے ولی دا قید نشی ورکے دے منگلی ونی نیو منکدا قوم چترال سے لے کر بولان کی پہاڑیوں سے لے کر کراچی کے بندرگاہوں تک ہم مارے مارے پھر رہے ہیں نعرے لگا رہے ہیں عالمی مجلس والے اپنا سر ہتیلی میں رکھ کر اپنا کفن سر پہ باندھ کر اگر پورے ملک میں پھر رہے ہیں جمعیت علماء اسلام اگر محنت و کاوش کر رہی ہے اگر یہ علماء یہ پیر حضرات یہ تبلیغی جماعت والے یہ سارے پوری دنیا میں پھر رہے ہیں آیا یہ دیوانے ہیں دیوانے نہیں لیکن قبر کی رات کل متعین ہے اللہ کو جواب دینا پڑے گا جو لوگ اس کاس کے ساتھ شریک ہوں گے انشاءاللہ قبر میں بھی سرخرو ہوں گے اور حشر میں بھی انشاءاللہ سرخرو ہوں گے عزیزانو تپوس کو وطن زما دے استاد دے تا سرم دے وطن شناختی کارڈ دے ما سرم دے وطن شناختی کارڈ دے زما استاد وطن پا بنیادو روکے زما تاریخ گو رازما دی نکاو دی نکل اپلار دا غیوی نبتوی شوی دی وطن دا پار بیزان قربانی کلی دا وطن دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پا نمبان ما اتا پا شریکہ باندے منگ آزاد کلے دے او پا دی وطن کی اس پیرا پاسی اگر پا خپل کتاب کے صفا کل عام دا عبارت بھی کی و عیسیٰ علیہ السلام و السلام با دا شراب پا نشک پردو جنکو پس گرز بولو وائی منگ بیام اور پسی کلاشن کوف ندر آغستے منگ دا مزاحمت لار ندر اپنا اکڑی عالمی مجلس تحفظ ختم نبوت پاکستان کے آئین پہ یقین رکھتی ہے 1984 کے 295C 298B لاندے آگا شکونا ہو گورا چپاغی کی دید پارا کم سزا دا کم سریرا پاسی دا مردار نسیم تاسو کے سمرہ کسانی چھپ 1992 کی نو پیدا دنی میں نزیاد پدا سے کسانی چھپ 1992 کے لئے پیدا منو دا سے دکھنا دا تولو آئی پتاسو کے دنی میں نزیاد آغا خلق دے چھپ 1992 کے دالا پیدا شوی منو او پہ 1992 کے دا نسیم مردار طاہر نسیم مردار دا پہ 1992 کے دعوہ اکڑا ویزہ دا اللہ زوئے مو دا اللہ ما سر تعلق دے او اللہ ما توحی کے یوزہ کشر پیغمبر مرزا غلام احمد مشر پیغمبر زما دا پاکستان دا آئین پر خچے والی زولے 2011 کے بیا دا دعوہ اکڑا پہ 2018 کے بیا دا دعوہ اکڑا الحمدللہ 2018 کے زمانگ عالمی مجلس تحفظ ختم نبوت پہ دبانے فائیار
درج کرو درے کالا کیس چلے دو دے پلیت مردار تا سزا ملاو نشوا غازی فیصل جیسے آئے الحمدللہ محمد الرسول اللہ پہ جان نچھاور کر گئے نعرہ تکبیر غازی تیرے جرات کو غازی تیرے جرات کو نعرہ بیا بیا زمنگا او ددی جگڑا پکیس کی چایا دے بالغ دے کنا بالغ دے سزا ملاوی گی کنا ملاوی گی زیوزل لندن کی عملگری سر ازا ایسار سار مموز لطلو داغ پا دروازہ باندے دا خنزیران و سرون چا زوڑن کڑو زم دیر زیاد خفشو ما ورتوی یونائیٹڈ کنگڈم کے قانون موجود دے لندن کے قانون موجود دے او دا قانون پا باوجود میں ستا پا کور باندے پا دروازہ باندے خنزیرانو سرون چا زوڑن کڑی دی وینہ تی بئی گی سچل بکو دا منزن بعد اگوی زی فائیار کو میں فائیار اکڑو انکوائری چالو شوا سی سی ٹی وی کیمرے راکھ لے داغی مطابق کسان ارسٹ شو اونی ولی شو چکل پاگی کیس چالو شو سو روزی بعد دتے خبر اکڑو وی منگ دا کسانو انکوائری اکڑا وی اتل سو کالو نا ہر یو کمو او چی اتل سو کالو نا کم وی بین الاقوامی قانون دے داغی مطابق دتا با سزائے موت نمیلاوی گی یو قانونی نشور کولے قدرت کول منگ با داغی مخالفت کولو کہ 15 سال حد بلوغ ہے منگ با بی 15 سکال دے انگریز بھوی اتل اسکال دے کلے چھے دا غازی فیصل انکوائری ہوشوا او ریکارڈ اوکا تیشو سندون اوکا تیشو 32 روز کم اتل اسکال ہو دا دنیا یو قانون غل سزائے موت نشور کو لے وے امریکا تیرا واویلا کہاں سے تو کہاں سے بلیک وارٹر بیج رہا ہے بیجتے رہو لیکن انشاءاللہ غازی فیصل جیسے پیدا ہوتے رہیں گے ہم مر کے بھی انشاءاللہ زندہ رہتے ہیں لبادے بدل بدل کر تیرا جنازہ اس ملک سے تیرے نظریہ کا نکالیں گے انشاءاللہ ہوئے گئے زمان پہ خبر باندے ٹول رسی زمان پہ خبر باندے بیاو گورا پہ میڈیا باندے پہ ٹیلی ویژن باندے پرونی او مردار راغے ما تا دیکھوا فکر ملگری وخیر انتظامی والے وسوک کینے اسوک با پاسے کہ فکر اموی نو یا سو خبر اخپلو کی کو کہ توجہ اموی توجہ شتا دا چاچا نشتا توجہ لاسو چت کے تالا ڈنڈم لاس کی نہیں ولی دا دا چاچا توجہ شتا غلاسو چت کے دا ٹولو توجہ شتا او دا پلیتان و مردارانو خلاف ٹول مجاہدین یو کنے انشاءاللہ میں بڑکا نہیں رہا میں آئین پاکستان کا پاسدار لیکن جو آدمی آئین کے ماورائے آئین کے وہ آدمی آ کر میرے ملک میں فساد پھیلانا چاہے انشاءاللہ میرے ملک میں وہ ہم سے زندہ بچ کے نہیں جائے گا انشاءاللہ انشاءاللہ زما آئین موجود دے زما قانون موجود دے زما قرآن و سنت لا موجود دا زما پہ وطن کے اسڑیرہ پاسی اغبیا حضرت مسیح علیہ السلام عیسیٰ علیہ السلام تاریخ بیانی درس عبرت کتاب نم دے پدق کتاب کی 24 نمبر صفحہ باندے درم نمبر لکی رباندے اغلی کی وید عیسیٰ علیہ السلام سلور نیاگانے وے سلور وارا کذبی بدماشانے زناکار خزے وے پاغبانے فائیارو شو گجرات کے شکور دا غنم و شکورا قادیانے آغا پلیت مردار چکلہ ہونی والے شو اتکال قید با مشقت 15 لاکھ روپے جرمانہ پا 2018 کے پاغبانے ہو لگے دا 2019 کے اچانک دا غد ٹرمپ سر والارو دا سلمان تاثیر مردار کمچہ غازی ممتاز قادری مردار کرو دا غزو نظیر تاثیر دا غد ٹرانسلیشن کئی ٹرمپ سر والار دے زدہ تپوس کول خوارم ٹرمپ توابیلا کئی جاری زویم 2018 کے زما عدالت اغل سزا دا تو کالو ورسر 15 لاکھ روپے جرمانہ دا ورکڑا 2019 کے اغب امریکہ کے مور سنگ گڑی تا سنو دا پوس کو دا مونگ سر زیادے نے دے پھولو آئی پی ٹی آئی والے مو آئی زیادے نے دے صحیح لا سوچت کے ہوا آئی زیادے دے دا مونگ سر ظلم دے زما دا آئین مزاق قرآوی گی بیا یواسی خزا و مردارا گجرات کرا پاسی دا پپٹی کدا سے والاڑا دا نور زنانم والاڑی دی اگا پلیت سوئی اگا وئی
ویستاسو پیغمبر معاذ اللہ چی کل مر شو وی داغ پا جبا کی داغ پا غوگونو کی وی داغ پا خلا کی چنجی شو پولیس ایف آئی آر کٹ کرو گجرات ڈی پی او پاگی کے انکوائری کمیشن مقرر کرو او پخپل بیان ورکو چی دا خزا گستاخ دا لہذا ز قانون تا رجوع کوم چی دیتا دی پانسائی سزا ملاو شی آگا ڈی پی او نا تا پوسو شو تا دم رک لک والی ادری دی آگا وی پیغمبر پیغمبر دی چی زما پیغمبر پس سو کنزل کئی آگا زما دشمن دی ایف آئی آر اکٹ کرو ایف آئی آر لارو عدالت تا عدالت کی سیول کوٹ پاگا بانے سزای موت خی جولو پاگا جینے آگی بیا رجوع کرا ز دی سیشن کوٹ تا سیشن کوٹ وی دیل دی پانسی ورکڑی شی آگی بیا رجوع کرا ہائی کوٹ تا ہائی کورٹ بینچ کے ناستو اگیوی دیتا دے سزائے موت ملاو شی دا ہائی کورٹ نباد سپریم کورٹ تلارل پا سپریم کورٹ کے ساقب نصار اگیو آغستو پا امریکہ کے پا برطانیہ کے ورلا جزیرہ ورکڑا اگوی دادی با عزت توربانی بری کڑے شی جمعی ما خان پا فرانس کے داغی استقبال اکڑو آیا دا مونگ سر ظلم ندے تولو آئی ننس لاسو چت کے ہوا ای تول بیا وزیر اعظم پاکستان چې د امریکای سفیر لکه ما انټرویو ورکولا او پاغي کې وی چې آسیا مې په کومه طریقه راوي استا ګنې مولیانو ټوله ورپسې لګېدلې وا ډېر په حالاتو کې هغه مارا استدا تاسو له درولې غلا آیا دا زمونږ حق ضبط شوی نه دی وای ټول پچغه وای لیکن میں کہوں گا آج تیری باری ہے کل میری باری آئے گی تجھے بھی الٹا لٹکا کے رکھوں گا انشاءاللہ میرے پیلی پگڑی کی انشاءاللہ پیلی پگڑی کا وقت آئے گا وقت آئے گا انشاءاللہ آج تیری باری کل میری باری آج تیرا جتنا بس چلے کبھی کرتارپور کھولو کبھی قادیانی کا ان کے حقوق کی بات کرو کبھی اقلیتی کمیشن ملاؤ لیکن جب میری باری آئے گی تیرے جیسے سب کو الٹا لٹکا کے رکھوں گا انشاءاللہ ہمیں کسی کا کوئی ڈر نہیں تم دھمکیاں دیتے رہو تم ہمیں کہو ہمیں پیش کرو ہتکڑی پہنا کے ہمیں پیش کرو بیڑی پہنا کے ہمیں عدالت عالیہ میں حاضر کرو اور قادیانیوں کو بھی سامنے لاؤ ہم نے جو جو بھی عبارات بیان کی قادیانی کے سامنے عدالت میں پیش کریں گے اگر ثابت نہ کر سکے پشاور چوک میں موٹر وے چوک میں کھڑا کر کے گولیوں سے چلنی کر دیا جائے اور اگر ثابت کر سکے تو کسی قادیانی کے دجل کو کسی کی شیطنت کو کسی کی بدماشی کو اس وطن میں نہیں چھوڑیں گے انشاءاللہ ملگری بے ایٹول پچگوائی پسات ستمبر باندے بٹول کفن پسر تڑے راؤزے با پسات ستمبر باندے بکفن پسر تڑے انشاءاللہ لپ بیک نعرہ تکبیر میرے وطن میں نہ کوئی میرے رسول کو گالی دینے کی سکت رکھے گا انشاءاللہ نہ کوئی میرے اللہ کو گالی دینے کی سکت رکھے گا نہ کوئی میرے پیغمبر کے صحابہ کو گالی دینے کی سکت رکھے گا انشاءاللہ ہماری باری آئے گی ہم ضرور بدلہ لیں گے انشاءاللہ ملگری بھئی نن بدا برگ جنڈا اچتاو انشاءاللہ اچتاو بے او دے ظالمانو نبا جواب ورکو انشاءاللہ تعالی زمانگ نمبر برازی زمانگ دے پیغمبر دشمن اغت پدی وطن کے دوسی دو ایس حق نشتا ما بسی عبدالرز خبروشو زمانگ سوابے کی ڈیوٹی کمیشنر سوابے وی چما تکو نوٹیفیکیشن راگ لے دے دے سین پغارا باندے شمشان گاٹ پا جوڑاو ما وردوی پدا کونہ کی ورل جوڑ کش تب براش امان و شمشان گاڑ جوڑے ما سواب ہے کی اندو شتا نا مال انسی سی شمشان گاڑ جوڑے ما مردان کی اندو زمان گاون کی اسی گی شمشان گاڑی موجود دے زی حفاظت کوم زکا چھ موجود دے اندو مندر موجود دے زی حفاظت کوم زکا زمان دا وطن باسی دے او چکل دے زمان وطن کی دے زمان دا شریعت حکم دے زمان دا قرآن و سنت حکم دے علماء تشریف فرما دی زی دفاع کوم لیکن ستا پلار رانا بل نشی جوڑو لے انشاءاللہ بل بیرانہ نہ جوڑے انشاءاللہ ہوا ہی ٹول آواز اچت گئی بیا نوٹیفیکیشن مردان تھر آگے ڈپٹی کمیشنر مردان عابد وزیر گواہ دے داغے وے مردان کے دلتا مرزالہ دا اغم یو نسیم نو میں قادیانے ہو اغوی دیز ہے مرزالہ دا وے دا مرزالہ
دوبارہ جوڑول دی او دتی بنیادوں نے صحیح کول دی حکومت نوٹیفیکیشن راغلے دے تحصیلدار منڈے والے پٹواری منڈے والے الحمدللہ عالم مجلس مقابلے تے ادری دو اغا زمون ڈپٹی کمشنر مردان اللہ دی جنتوں ور کی اللہ دی خوشحال کی اغوی اغا انٹرویو ور کڑا وے میں بھی لاش پر سے گزر کر یہ برزاڑا بنائیں گے ما ورتے ہمارے لاش پر سے بھی نہیں گزریں گے وہ زمانہ گزر گیا کہ ہم کہتے تھے کہ تمہاری گولی ہمارا سینہ آج ہم ایسے ہیں کہ انشاءاللہ تمہاری گولی میری طرف آئے گی تو وہ الٹی لٹک کر تیری طرف آئے گی انشاءاللہ تمہاری گولی میں وہ طاقت وہ سکت نہیں چپ چپ ملگری اشارے نہ چپ چپ خبر ہی نہ بالکل بس بس چپ چپ خپ اشارہ ورتا وای کہ ملگری تے خبر کوئی اشارہ باندھ تاس ٹول ما تے گورے تاس ٹول ما تے گورے گورے مل مار اگلے امکان ما تے بگورے کنا سوک سوک بما تے گوری لا سچت کئی امیر صاحب تسکے تاس وبیا پشاو قتل اس مواد اوکڑا تا تو گورو امیر صاحب شتے نا نو سو گورے خاجی عزیزانو زما استا وطن پاکستان د دې په بنیادونو کې زما استاوی نه پرتی دي او په دې وطن کې د نن نه دا عہد وکي چې ان شاء الله تحریک چالو شوه دې مونږ به په هر حکومت دا لازم کو چې 295 سی باندې عمل درآمد کوي ان شاء الله لازم کو به په اگر چې هم چلے جائے اس میں ہم تخت دار پہ لٹک بھی جائے لیکن میں پھر بھی اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں ہم تخت دار پہ لٹک بھی جائے وہاں بھی ہمارا نعرہ ہوگا ختم نبوت ختم نبوت ختم نبوت اور تخت دار پہ ہم کہیں گے کہ جس دج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے یہ جان تو آنی جانی ہے اس جان کی کوئی پرواہ نہیں سوچا ہے کفیل اب کچھ بھی ہو ہر حال میں اپنا حق لیں گے عزت سے جیے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے یہ بات آیا ہے دنیا پر ہم پھول بھی ہیں تلوار بھی ہیں یا بزم جہاں مہکائیں گے یا خون میں نہا کر دم لیں گے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمين